تربت کے گورنمنٹ بوائز مڈل اسکول بہمن میں ڈسٹرکٹ اسپورٹس آفیسر کیچ عبدالغفار دشتی کے تعاون سے سالانہ اسپورٹس ویک کا افتتاح کر دیا گیا۔ افتتاحی تقریب کے مہمان خصوصی محکمہ سوشل ویلفیئر کیچ کے ڈپٹی ڈائریکٹر امتیاز سخی تھے۔ مہمان خصوصی امتیاز سخی نے فٹ بال کو کک لگا کر اور پیڈ سے شاٹ لگا کر اسپورٹس ویک اور مختلف کھیلوں کے مقابلوں کا افتتاح کیا، جبکہ اسپورٹس ویک کے انتظامات کی نگرانی ہیڈ ماسٹر عبدالستار بلوچ، سینئر ٹیچرز اور دیگر کر رہے تھے۔ اس موقع پر مہمان خصوصی امتیاز سخی نے وش نیوز کو بتایا کہ اسپورٹ نہ صرف انسان ءَ را جسمانی طور ءَ مضبوط کن، بلکیں دماغی طور ءَ بھی مضبوط کن۔ اسپورٹ انسان ءِ توکا ڈسپلین کاری۔ من ہمے سمجھی کہ اگاں یک انسانے ءِ توکا اگاں ڈسپلین نہ بی، آئی ءِ زند ءَ ہچ مقصد نہیں۔ ہرچ کجام انسان بہ بی، چاہے آ اسپورٹ مین بہ بی یا آدگہ انسانے بہ بی، استیں آئی ءِ توکا ڈسپلین لازمی ایں۔ اگاں ڈسپلین آئی ءِ توکا بی، گڑا آ زند ءِ ہچ پڑ ءَ استیں ناکام نہ بی۔ و دومی گپ ایش کہ اے وڑیں ہیلدی ایکٹیویٹی تو باز زبردست آں، بلے اے چونکہ I think سالانہ باں، اسکولانی باقی جو ایکسٹرا کریکولم ایکٹیویٹیز ہستاں، آ بھی بہ باں۔ جیسا کہ بزم ادب، من کہ آ وھد ءَ اسٹوڈنٹ بوتگوں، اسکول ءَ وانگ ءَ بوتگوں، گڑا بزم ادب بوتہ ویکلی، I think Friday ءِ روچ ءَ بوتہ۔ مین فائدہ و ہمیش کہ اسٹوڈنٹ گیشتر وانگ ءِ نیمگ ءَ چی راغب، بلے اسٹوڈنٹ ہمیش کہ آ اسکول ءَ آہگ ءَ ترساں، بلے اے وڑیں ایکٹیویٹیز کہ باں، گڑا آ کاہنت ایں۔ ان کا کہنا تھا کہ اسکول میں اسپورٹس ویک جیسی مثبت سرگرمیاں تعلیمی ماحول اور بچوں کی ذہنی اور جسمانی نشوونما پر نہایت مثبت اثرات مرتب کرتی ہیں، جبکہ اس موقع پر ہیڈ ماسٹر عبدالستار بلوچ نے وش نیوز کو بتایا کہ اور گونڈوان بھی مئے اسپورٹ ءِ بارہ، آئی اہمیت ءِ بارہ باز یعنی کہ سرپدی داتگی۔ آئی ہمے گوشتگ ات، گونڈوان آئی بھی سرپدی داتگ ات کہ اسپورٹ کہ ہستیں شمئے وانگ ءِ ساتھ ساتھ شمئے ذہنی ورزش ءِ بارہ، جسمانی طور یعنی کہ باز اہمیت ایں، لہذا شما اگاں وتی پارگیں ٹائم شمارا ملی، کجام بھی ٹائم ءَ شما اسپورٹ ءَ چہ زیادہ سے زیادہ وترا انگیج بکنیں، شمئے واسطہ باز بہتر۔ انہوں نے مزید بتایا کہ اسپورٹس ویک کے دوران مختلف کلاسز کی ٹیموں کے درمیان کرکٹ، فٹ بال، تیز دوڑ، رسہ کشی، چیئر گیم، والی بال اور دیگر علاقائی کھیلوں کے مقابلے منعقد کیے جائیں گے۔ اس موقع پر آل ملازمین گرینڈ الائنس بلوچستان کی کال پر مطالبات کے حق میں اساتذہ نے بازوؤں پر سیاہ پٹیاں باندھی تھیں۔ وش نیوز، کیچ۔